السلام علیکم سنگت، جیویں تہاکوں پتہ ہے، میں ہاں غلام فرید اور تساں سارے یوٹیوب چینل یا فیس بک پیج ݙیہدے پیو، سارے کوں سبسکرائب کریسو، لانگت ݙیسو۔ دوستو، جیویں تہاکوں پتہ ہے، اساں اڄ آئے 6 تاریخ کوں ٹکٹ سعودی عرب توں، تے اساں انشاءاللہ تعالیٰ اڄ 5 تاریخ ہے، سویرے 6 تاریخ ہے۔ اساں جیڑھے نا ساݙے نال جو حالات تھیندا پئے نہ پچھو حال دوستو، ساکوں تقریباً ہفتہ تھی ڳئے۔ اساں ساݙے اتے اے جتنا کم گزران ہے نا مکھی دا، نہ پچھو حال۔ تے سنگت، باقی تہاݙی زندگی دی خیر ہووے، ساݙے ویڈیو کائنی پئے آندے ٹائم تے، جیڑھے ٹائم اساں رکھی کھڑے ہاسے۔ باقی معذرت ہیں ڳالھ تے، انشاءاللہ تعالیٰ ولا ویڈیو سارے جتنا کوشش تھیندا پیا اساں بݨیندے کھڑوں، اپلوڈ کریندے کھڑوں۔ باقی سنگت، اساں ہیں ٹائم اساں آیوں، رات اساں مکھی ولا ٻئے جا تے، ہک جا تے رکھ آیوں۔ او آہدن نا سئیں، ہک بندہ وݙکا بݨݨ نال ذرا ٹائم لڳدے۔ او وݙکا بݨ تے ویندوں آکھیس، وݙکا بݨݨ تے ٹائم لڳدے، کم ڈھیر ہوندن۔ اور باقی تہاݙی زندگی دی خیر ہے، مکھی او چھوٹا بھرا اوکوں چھوڑ آیوں اُݙے۔ رات ولا ٻئے جا تے مکھی لاتا، او چا آیوں، اے تہاکوں ݙیکھلیندوں، اے ڈبے پن وے۔ اے نویں علاقے دے اڄ۔ اے او نظردے پن وے۔ اے نویں علاقے مکھی چا آیوں دا، اے طائف والے علاقے حاویے دے نال وادی عقرب ہے ساݙے مکھی لاتے۔ باقی ساکوں سپورٹ لازمی کریسو سنگت، باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ وت نیکسٹ ویڈیو پہ انشاءاللہ تعالیٰ سویرے ساݙا انشاءاللہ تعالیٰ پرواز ہے 3:30 بجے۔ انشاءاللہ اللہ دے ویرو خیر انشاءاللہ پہنچوسوں۔